أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. المستحاضة ومن به سلس البول وانطلاق البطن وانفلات الريح والرعاف الدائم والجرح الذي لا يرفأ يتوضؤون لوقت كل صلاة ويصلون به ما شاءوا، فإذا خرج الوقت بطل وضوءهم فيتوضؤون لصلاة أخرى. والمعذور هو الذي لا يمضي عليه وقت صلاة إلا والحدث الذي ابتلي به موجود. وإذا زاد الدم على العشرة ولها عادة فالزائد على عادتها استحاضة. وإذا بلغت مستحاضة فحيضتها عشرة من كل شهر والباقي استحاضة. فصل في أحكام النفاس. النفاس الدم الخارج عقب الولادة، ولا حد لأقله، وأكثره 40 يوما. وإذا جاوز الدم ال40 ولها عادة فالزائد عليها استحاضة، فإن لم يكن لها عادة فنفاسها 40. والنفاس في التوأمين عقب الأول. والسقط الذي استبان بعض خلقه ولد. ئەمدى بۇ بىر پەسلىدۇر. مۇستەھازە ئايال، سۈيدۈك داۋاملىق ئېقىپ تۇرىدىغان كىشى، قورسىقى سۈرگەن كىشى، داۋاملىق يەل چىقىپ تۇرىدىغان كىشى، داۋاملىق بۇرنى قانايدىغان كىشى، ساقايمايدىغان يارا بولغان كىشى، مانا بۇلار تەھارەت ئالىدۇ، ھەر نامازنىڭكى ۋاقتى ئۈچۈن تەھارەتچۇ ئالىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ئەل مۇختار، ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن ھەنىپىي مەزھەپكە ئائىت يېزىلغان بىر كىتابنى دەرس قىلىپچۇ ئوقۇۋاتىمىز ئەمدى. ئوقۇپ ھازىر ئەمدى بىز ئىستىھازە دېگەن مۇشۇ مەزمۇنغا كەلدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئاياللارغا ئالاقىدار مەسىلە بولغانتى. ئاياللارغا ئالاقىدار مەسىلە بولغاندىن كېيىن، ئاياللارغا ئالاقىدار مەسىلىنىڭكى ئۆزى مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قۇر شۇ تۈگىدى. ئۇ قاتى دېسە ھەيز. مانا ھەيز. بۇ پەقەت ئاللا، نېمە، ئاياللارغا خاس دەرس بولغان. مانا ھەيز دېگەن نېمە، ئۇ قانداق بولىدۇ، ئۇ ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار قانداق قىلىدۇ، مانا دېگەنىدەك ئۇ مەزمۇن نېمە قىلدى، تۈگىدى. ئەسلىدە ئايال كىشىگە مۇشۇ ئايال كىشىدە ئورتاق بولمىغان، ئايال كىشىگە خاس بولغان ئۈچ نەرسە بار. ئايالىدا بىرسى ئادەت، ھەيز. يەنە بىرسى ئىستىھازە. يەنە بىرسى نىپاس. بۇلار ئەر كىشىدە يوق. قالغانلىرى، مەسىلەن، ئاياللاردا ئورتاق. يەنى ئەر ئايال ھەر ئىككىلىسى تەرەت سىندۇرىدۇ دېگەنىدەك. يەنى بۇ ئىش ئىككىلىسى ئورتاق، ئەمما ئەر كىشىدە يوق، پەقەت ئاياللارغا خاس بولغان ئۈچ نەرسە بار. بۇ ئۈچ نەرسىنىڭكى بىرىنچىسى يۇقىرىدا نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر ئىككىنچىسى كەلدۇق. ئەمدى ھەيز ئادەتنى يۇقىرىدا بىلگەنتۇق. ئەمدى ئىككىنچى ئىشىغا كەلدۇق، ئۇ نېمە؟ مۇستاھاز. ئەرەبچىدە بۇنى مۇستاھازەتۇ دەيدۇ. بۇ مۇستاھازەتۇ دېگەن، بۇ ئىستىھازە قىلىنغان ئايال دېگەن گەپ. ئىستىھازە قىلىنغان ئايال دېگەن گەپ، يەنى ئۇ ئايالنىڭكى، يەنى داۋاملىق ھېلىقى دەم كېلىدۇ، كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئۇ كەلگەن قاننىڭكى ئۆزى، ئۇ ئايالنىڭكى جىنسىي ئەزاسىدىن كەلسىمۇ، لېكىن ئۇ قان ھېلىقى بالىياتقۇدىن، يەنى رەھىمدىن ئەمەس. ئاۋۇ ھېلىقى ئادەت قاننىڭ ئۆزى رەھىمدىن كېلىدۇ. رەھىمدىن كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ ئاياللارنىڭكى ئۇ ھېلىقى ئىچكى ئەزا نېمىلىرى ئاغرىپ ئۇنداق قىلمايدۇ. نورمال بىر ئىش. ماۋۇ ئىستىھازە دېگەن، ئاشۇ ھېلىقى جىنسىي ئەزادا كەلسىمۇ، جىنسىي ئەزانىڭ ئىچىدىكى تومۇر ياكى باشقا بىر ئاشۇ يەردىكى تېرە ۋە ھاكازا بىر نەرسە كېرەك، ئۇ يەردە زېدە بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ يەردە ئىلتىھاب بولغاندىن كېيىن، ئۇ يەر جاراھەتلەنگەندىن كېيىن قىلىپ قالسا، مەسىلەن، شۇنىڭ بىلەن ئۇ يەردىن نېمە كېلىدۇ؟ مەسىلەن، بەدىنىمىزنىڭكى ما تەرىپى، مەسىلەن، مۇنداق جاراھەتلىنىپ، يېغىر بولۇپ، ما تومۇر ئېچىلىپ كەتسە، قان چىققاندەك. جاراھەت بولسا، ئۇ يەردىن قان بىر جىرىڭ چىققاندەك. ئايال كىشىنىڭكىمۇ بۇ، ئاشۇ ئەزاسىنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق تومۇسى يا يېرىلىپ كېتىپتۇ ياكى زەخىملىنىپ كېتىپتۇ ياكى بىر ئىشلار بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كېلىدىغان بىر قان بار. ئۇنى ئىستىھازە دەيمىز. بۇ ئادەت ئەمەس. بۇ ئادەت ئەمەس، ئەمما بۇ تېبابەت جەھەتتىن كېسەل بولىدۇ. ئەمما شەرئىي تەرەپتىن بۇنى كېسەل دېمەيمىز. شەرئىي تەرەپتە كېسەل بولغان نېمە؟ ئادەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئايال ناماز ئوقۇمايدۇ، روزا تۇتمايدۇ، نامازنىڭ قازاسىنى قىلمايدۇ، ئەمما روزىنىڭ قازاسىنى قىلىدۇ دېگەندەك مۇنداق ئەھكامچۇ ئۇنىڭغا بولىدۇ. ئەمما ما ئىستىھازىنىڭكى ئۆزىدە ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن، چۈنكى بۇ نورمال، ساغلىق، ساغلام ئاياللاردا بولمايدىغان ئىش. ئۇ ئاياللارنىڭكى ئاشۇ ھېلىقى يا زەخىملىنىپ كېتىدۇ، يا بىر ئىش بولىدۇ، شۇنىڭ بىلەن ئۇ كەلگەن قاننىڭكى ئۆزى رەھىمدىن كەلمەي، شۇ رەھىمنىڭ يولىدىن ياكى ئاشۇ ئىچىدىكى ھېلىقى تېرە بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىن، مانا جاراھەت بىر نەرسە بولۇپ قالسا، شۇنىڭدىن كېلىدىغان قان. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇستىھازە دەيمىز، مانا بۇنىڭغا كەلدۇق ھازىر. مانا بۇنداق ئايال. ومن به سلس البول. مانا ئاندا بىر كىشىگە ئۇنىڭدا سۈيدۈكنىڭكى داۋاملىق ئېقىپ تۇرىدىغىنى بار. يەنى ئۇ ئادەمدە داۋاملىق سۈيدۈك ئېقىپ تۇرىدىغان بىر كىشى، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ، مانا بۇ داۋاملىق سۈيدۈك ئېقىپ تۇرىدىكەن، توختىمايدىكەن. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر كىشىلەر، ئاياللار ئاشتاق بولۇپ قالىدۇ، سۈيدۈكنى تۇتۇۋالالماس بولۇپ قالىدۇ. ھازىر سېلىپ تۇرسا، يەنى سۈيدۈك توختىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈيدۈك چىقىپ تۇرىدۇ. مانا بۇ ئىككى. ئۈچىنچىدىن، ئىنتىلاقۇل بەتن. قورساق داۋاملىق راۋان بولۇش، يەنى قورساق ئىچى سۈرۈپ كېتىش. يەنى ئارقا تەرەپتىن داۋاملىق ئۇ ئەر ياكى ئايالىدىن ئاشۇنداق ئارقا تەرەپتىن ئاشۇنداق نېمە قىلىپ بىر نەرسە چىقىپلا تۇرىدۇ. توختاپ قالمايدۇ. يەنى ئاشۇ ھېلىقى چىقىدىغان نەرسىنىڭ ئۆزى ئاشقازاندىن، ئۈچەيدىن شۇنداق قىلىپ بولغۇچە، ئەسلى بىر مەزگىل تۇرىدىغان بىر يېرى بار ساقلاپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاۋۇسا، ئاندىن كېيىن ئۇ يەردىكى ئەزا ما مېڭىمىزگە سىگنال بېرىپ، شۇ ئارقىلىق ۋاي ما توشۇپ كەتتى، تېشىڭ چىقارمىساڭ بولمايدۇ دەپ، ئاندىن كېيىن بىز قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇندىن كېيىن ئۇبۇرنىغا يۈگۈرىمىز، شۇ يەرگىچە چىقىرىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنساندا، ئۇ ئىش بولىدىغان ئىنساندا ئۇ نېرۋا ئۆلىدۇ. نېرۋا ئۇ سىگنال بېرەلمەيدۇ ھەم تۇتالمايدۇ. تۇتۇش قابىلىيىتى يوقىغاندىن كېيىن داۋاملىق بىر نەرسە كېلىپ بولغۇچە چىقىپ تۇرىدۇ. مانا بۇ ئىككى، بۇ ئۈچ بولدى. تۆتىنچىدىن، ئىنفىلاتۇر رىھ. داۋاملىق يەل چىقىپ تۇرىدىغان. مەيلى ئەر ئايالدىن، مەيلى ئارقا-ئارقىدىن يەل چىقىپ تۇرىدىكەن، يا ئالدىدىن، يا كەينىدىن، ئەسلى ئارقىدىن چىقىدۇ. مەيلى ئايال بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئەر بولسۇن، مۇشۇنداق داۋاملىق شامال چىقىپ تۇرىدىكەن، يەنى يەل كېلىپ تۇرىدىكەن. بۇ تۆت. بەشىنچى، داۋاملىق نېمە قىلىپ تۇرىدىكەن؟ بۇرنىدىن قان ئېقىپ تۇرىدىكەن. قەتئىي توختىتالمايدىكەن، مۇشۇنداق قىسمۇ تىم، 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 قىزىل بىر نەرسە ئېقىپ تۇرىدىكەن. مانا بۇ بەش. ئالتىنچىسى، ئۇ ئادەمدە، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ما ھېلىقى، ئالتىنچىسى دېدۇق، بەشى پەقەت ئاياللارغا خاس. ما ئالتە، ما بەشى، ما بىرى ئاياللارغا خاس مۇستاھازە. ئۇنىڭدىن باشقىسى ئەر ئايال، ھەر ئىككىلىسى تېپىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئالتىنچىسى، داۋاملىق ئۇ ئەر ئايالدا ياكى ئەر ياكى ئايالدا مانا ساقايمايدىغان بىر كېسەل باركەن. ساقايمايدىغان بىر نېمە، يارا. ئۇ ھېچقانداق قىلمايدىكەن، باش يارا ھېچ ساقايماي بىر نەرسە چىقىپلا تۇرىدۇ، يىرىم. ياكى بىر نەرسە چىقىپ تۇرىدۇ. تۇغاندىن كېيىن ئەسلى بۇ نەرسىنىڭ ئۆزى تارەت سىندۇرۇۋاتىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ تارەت سىندۇرۇۋاتىدۇ. مۇنداق مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى قانداق قىلدى ئەمدى؟ ناماز ۋاقتى بولۇپ قالدى. داۋاملىق يەل كېلىۋاتىدۇ. داۋاملىق ئارقىدىن بىر نەرسە چىقىۋاتىدۇ. مانا داۋاملىق بۇرنى قاناۋاتىدۇ. داۋاملىق ھېلىقى بەدىنىنىڭكى بىر يېرىدە بۇ جاراھەت داۋاملىق بىر نەرسە ئېقىپ تۇرىدۇ. يا قان، يا يىرىڭ. ئېقىپ تۇرغاندىن كېيىن ھېچ، ئېقىپ تۇرساق يەنە چىقىپ تۇرىدۇ. ئۇ توختىتىپ تۇرساق چىقىپ تۇرسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئۆزۈر دەيمىز. مانا بۇ ئۆزۈر دېگەن كىشىنىڭكى ئۆزى بۇلار يا ئايالنىڭكى ئىستازى ئىكەن. ئىستازىگە داۋاملىق، شۇ، نېمە قىلاي دېسىمۇ، ئۇ نەرسە چىقىپ تۇرىدۇ، مەسىلەن. ئۇ ئايالنىڭكى نېمىسىدىن. مانا بۇلار ئۆزۈر بولىدۇ. بۇلارغا ناماز ۋاقتىچۇ كېلىپ قالدى. ھەم ناماز ۋاقتى كەلگەندىن كېيىن بالاغەت يەتتى دېگەن گەپ. ناماز، بالاغەت يەتكەندىن كېيىن ناماز ۋاقتى كېلىپ قالدى. ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەرەت ئالسا، تەرەت قانداق بولىدۇ؟ ئا نەرسە چىقىپ تۇرغاندىن كېيىن تەرەت سىنىپ كېتىدۇ ئەمدى. سىندۇرغان نەرسە شۇ بىز يۇقىرىدا ئوقۇغاندىن كېيىن. ئاندا بۇنى قانداق قىلىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار نامازنى تەرك ئېتىشكە بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ ناماز ئوقۇيدۇ. ئوقۇش قانداق قىلىدۇ؟ يەنى ئاشۇ ئېقىپ تۇرسا، چىقىپ تۇرسا دېسە، مانا بۇلار تەرەت ئالىدۇ، ھەر نامازنىڭ ۋاقتى ئۈچۈن ئالىدۇ. ناماز ئۈچۈن ئەمەس، نامازنىڭ ۋاقتى ئۈچۈن. مەسىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، پېشىن. پېشىننىڭكى ۋاقتىدا تەرەت ئالىدۇ. ئاش ناماز پېشىننىڭكى ۋاقتى چىقىپ كەتكۈچىلىك ئۇ نەرسە كېلىپ تۇرسىمۇ، ھەم پەرزنى ئوقۇيدۇ، ئۇنىڭ باشقا سۈننەت ئوقۇيدۇ، ئۇنىڭ باشقا ناماز، ئۇنىڭ قازا ناماز، نەپلى ناماز دېگەنلىدەك ناماز ئوقۇيۋەرسىچۇ بولۇۋېرىدۇ. تەرەت سىنمايدۇ بۇنىڭ بىلەن. ۋە ناماز ئوقۇيدۇلار ئۇلار شۇ ئالغان تارىتى بىلەن ئاش خالىغان نامازنىچۇ ئوقۇيۋېرىدۇ. ۋاقىت چىقىپ كەتكۈچىلىك. ئەمدى قاچانكى ۋاقىت چىقسا، ئەمدى پېشىننىڭكى ئالدى يا، پېشىنگە ئالغاندىن كېيىن ئۇ تارەتنىڭكى ئۆزىنى بۇ مەزۇر كىشىلەر، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق پېشىن ۋاقتى چىققاندىن كېيىن ئا تارەت سىنىپ كېتىدۇ. ۋاقتى ئېتىبارىدا تارەت سىنىپ كېتىدۇ. ۋاقىت چىققاندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭكى تارىتى بىكار بولىدۇ. يەنى تارەت سىنىپ كېتىدۇ. يەنى نامازغا كىرىپ قالدىغۇ. نامازغا كىرىپ قالغاندىن كېيىن، ۋاي، ئۇنداق دېسەم ئەمدى نامازغا ئايەت تارەت ئالغانتى مەن ئەمدى ئالمايمەن دېمەيدۇ. نامازغا ۋاقتى شۇنداق كىرگەندىن كېيىن ئادەم تارەت سىندى. سىنگەندىن كېيىن، ئاندىن كېيىن نامازگەرگە نېمە قىلىدۇ؟ يەنە تارەت ئالىدۇ. نامازگە تارەت ئالغاندىن كېيىن نامازگەرنىڭكى ئاشۇ ۋاقتى، شۇ ۋاقىتتىن باشلاپ ناماز شەمگىچىلىك، مانا قا ناماز ئوقۇسا بولدى. ئەمما نامازگەرنى ئوقۇپ بولغاندىن كېيىن شۇ كۈننىڭكى پەرزنى ئوقۇشتىن باشقا ناماز ئوقۇشقا بولمايدۇ. مانا ئوقۇشقا بولمايدۇ. بۇ. مەسىلەن، ناماز شەم دەپتۇق. ناماز شەم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ناماز شەم دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ كۈن ئولتۇرغاندا تارتىپ، مانا كۈن ئولتۇرۇشتا تەرەت ئالىدۇ. خۇپتەنگىچە قايسى ناماز ئوقۇسا بولۇۋېرىدۇ. ناماز شەمنىڭ نامىزىنى، پەرزنى، سۈننەت، ھەر قانداق ناماز ئوقۇسا، ئۇ دۇرۇس بولىدۇ. قاچانكى ناماز شەمنىڭ ۋاقتى شۇنداق تۈگەپلا، شۇنداق خۇپتەن ۋاقتى كىردىما، ئۇ تەرەت سىنىپ كېتىدۇ، ئاندىن خۇپتەن نامىزىغا ۋاقىت، يەنى شۇ نامازغا يەنە باشقىدىن تەرەت ئالىدۇ. باشقىدىن تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن شۇ خۇپتەننىڭ ۋاقتى چىقىپ كەتكەن قەدەر قانداق ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بامداتقا تەرەت ئالدى. تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈن چىقىپ كەتكەن قەدەر بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ تارىتى بىلەن قانداق ناماز ئوقۇسا بولىدۇ، ئەمما تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىقىش ئارىلىقتا بۇ ئادەمنىڭكى مانا بامدات ناماز سۈننەتنىڭكى، بامدات سۈننىتىدىن باشقا ناماز ئوقۇشقا بولمايدۇ، مەكرۇھ دەيدۇ. مانا شۇ ۋاقىت چىقىپ كەتسە، ئۇنىڭكى تارىتى بىكار چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ھەر ناماز ئۈچۈن نېمە قىلىدۇ؟ تەرەت ئالىدۇ. مەسىلەن، ئۇ ئادەم، مەسىلەن، بامداتقا ئالدى، كۈن چىقتى، تەرەت يوقاپ كەتتى. تەرەت تۈگىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئا ئادەمنىڭ تەرەت تۈگىگەندىن كېيىن، ئا ناماز پېشىنگىچىلىك تارىتى يوق. ئۇنداق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم قانداق قىلىدۇ دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇ ۋاقىت نەپلى ناماز ئوقۇيمەن نېمە دېمەكچى بولسا، ھەر بىر ناماز ئۈچۈن بىردىن تەرەت ئالىدۇ ئەمدى. بۇ يەردە ناماز ئوقۇشقا بولمايدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، نېمە، چاشۋاق نامىزى بار، سەككىز رەكەت. ئۇنى ئوقۇيمەن دېسە، ئۇنى سەككىز رەكەت ئوقۇپ بولغۇچىلىك ئۇ ئادەم تەرەت سىنمايدۇ، مەيلى ئۇ نەرسە چىقىپ تۇرسىمۇ. شۇنداق تۈگىدى، ئاندىن كېيىن ئۇ ئادەمگە نىسبەتەن شۇ چاشۋاق نامىزى سەككىز رەكەت ۋاقتى بىر ناماز ۋاقتى ھېسابلىنىدۇ. ئەمدى مەزۇر دەپ، بۇ كىشىلەر بىز يۇقىرىدا مەزۇر دېدۇق، يەنى ئۆزۈرلۈك كىشى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتىن ئاشۇ نەرسە چىقىپ تۇرسىمۇ، بۇنى تەرەت ئالسا، ئۇ چاغدا تەرىتى بار. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئىشى توختىمىغان، كۈچى يەتمىگەندىكىن، ئۇ ئادەم ئۆزى قولىدا كەلمىدى. ھەم تەرەت ئاشۇ كېسەل بولۇپ، ئاشتاق بولۇپ قالغاندىن كېيىن ئۇ مەزۇر بولدى. مەزۇردىن نېمە دەيمىز دېسە، مەزۇر كىشى شۇنداق بىر كىشىكى، شۇ مەزۇر بولۇپ قالغان كېسەل، يەنى ئۇ ئاش ئادەم گىرىپتار بولۇپ قالغان كېسەلنىڭ ئۆزى، ئاش بىر ۋاق نامازنىڭ ئىچىدە تەھرا يەنە بىر قېتىم بولسا، بۇ مەزۇر كىشى بولغان بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، يەل كەلدىغان بولۇپ كەپتۇ. يەل كەلدىغان بولۇپ قالغان بولسا، مەن داۋاملىق ئەمەس. مانا داۋاملىق يەل كەلگەن ئىشىك چىقىپلا تۇرىدىكەن، پۇس، پۇس چىقىپ تۇرسا، شۇ بىر نامازنىڭ ۋاقتى، ئاشۇ نېمە قىلغان بولسا، چىقىۋەتكۈچىلىك ئۇ ئادەم نەچچە قېتىم ئاشتاق كەلگەن ئادەم بولسا، بۇ مەزۇر بولىدۇ. ئەمما ئۇ ھېلىقى داۋاملىق يەل چىقىشتىكى ئۆزى بەزى يېمەك ئىچمەككە قارىتىپ بولىدۇ. يېمەك ئىچمەك يەللىك بىر نەرسە كەلسە داۋاملىق تەرەت يەپسە ھازىر چىقىپ تۇرىدۇ، ئۇ مەزۇر ئەمەس. يەنى ئۇنىڭدىن كېيىن داۋاملىق چىقىپ تۇرىدىغان مۇشۇنداق نەرسە. بۇ شۇ نامازنىڭ ۋاقتى چىقىپ كەتكەن قەدەر شۇ مۇپتىلا بولغان كېسەل بىر قانچە قېتىم تەكرار، تەكرار ئاشۇنداق ھېچ دارى قىپتۇ، ساقايماپتۇ. ئاشۇنداق تەكرار بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەزۇر دەيمىز. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇماقچى بولسا، ھەر بىر نامازنىڭ ۋاقتىغا تەرەت ئالىدۇ. شۇ ۋاقتى چىقىپ كەتكەن قەدەر ئۇنىڭكى تەرىتى سىنمايدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭ بىلەن قانداق ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. خوش، بۇ بىر گەپ نېمە قىلدى؟ ئەمدى تۈگىدى. وإذا زاد الدم على العشرة ولها عادة فالزائد على عادتها استحاضة دەيدۇ. ئەمدى، قاچانكى بىر ئايالنىڭكى ئادىتى 10 كۈندىن ئېشىپ كېتىپتۇ. لېكىن بۇ ئايالنىڭكى مۇئەييەن بىر ئادىتى باركەن بۇرۇن. مەسىلەن، ئۇ ئايالنىڭكى بۇرۇن ئادەت كۆرگەن ۋاقتىمىزدا 5 كۈندە، 6 كۈندە توختاپ قالىدىغان ئادىتى باركەن. ئەمدى نېمە بولدى؟ بۇ ئايدا بۇ ئايالنىڭكى ئادىتىدىن ئېشىپ، 9 كۈن، 10 كۈن بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش مۇئەييەن ئادىتىدىن ئېشىپ كەتكەن، يەنى 5 كۈندىن يا 6 كۈندىن ئېشىپ كەتكەن ئاش ئادەت، ئۇ چاغنى ئىستىھازە دەيمىز. يەنى شۇ ئايالنىڭكى بۇرۇنقى ئايدا بۇرۇن، 5 كۈن، 6 كۈن بولغان توختىغان بولسا، يەنە شۇ 6 كۈن بولۇشامانەم يا 5 كۈن بولۇشامانەم ئۇ ئادەت كېلىۋەرسىمۇ دەرھال ئۇ ئايال بوينى سۇغا سالىدۇ. بوينى سۇغا سېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەت كېلىۋەرسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر نامازنىڭ ۋاقتىغا بىردىن تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ نامازنى شۇ ئوقۇيدۇ. ئۇ چاغ ساق بولغان بولىدۇ. ئۇ چاغدا كەلگەن ھېلىقى قاننىڭكى ئۆزى ئۇ ئايالنىڭكى رەھىمىدىن كەلمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەلگەن بۇ قان ئايالنىڭكى ئاشۇ جىنسىي ئەزاسىنىڭكى تومۇر ياكى ئاشۇ تېرە ئىچىدىكى ئاشۇ نەرسىنىڭ ئىچىدە زەخىملىنىپ كېتىپ، ئاندىن كېيىن نېمە بوپتۇ دەيمىز ئۇنى؟ شۇ يەردە كېپتۇ دەيمىز. ئانداق بولغاندا بۇ نېمە بولىدۇ؟ ئىستىھازە بولىدۇ. ئىستىھازە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 2 كۈن، 3 كۈن ئېشىپ كەتتى يا مۇقىم ئادىتىدىن. ئۇنى، ۋاي، مەن كېلىۋاتىدۇ، يا مەن ناماز ئوقۇيمايمەن، ئوقۇسام بولمايدۇ دېمەيدۇ. دەرھاللا ئۇ ئايال نېمە قىلىدۇ يەنە؟ ئاش مۇقىم ئادىتى بولغاندىن كېيىن 5 كۈن يا 7 كۈن يا 5 كۈن يا 6 كۈن شۇ توشقان ھامان بوينى سۇغا سېلىپ، ئۇنىڭدىن ئېشىپ كەتسىمۇ يەنە كېلىۋەرسىمۇ دەرھال سۇغا سېلىپ، ئاندىن كېيىن تەرەت ئېلىپ ناماز ئۈچۈن ئوقۇيۋېرىدۇ. ئەمدى، وإذا بلغت مستحاضة فحيضتها عشرة من كل شهر والباقي في استحاضة، والباقي استحاضة دەيدۇ ئەمدى. ئەمدى بىر قىز بالا مۇستاھاز بولغان ھالەتتە بالاغەت يېتىپتۇ. يەنى ئۇ قىز بالا قانچە ئىكەن؟ 7، 9، 10، 11، 12، 13، 14 ياشقا كىرىپتۇ. كەلگەندىكى شۇ بىرىنچى قېتىم باشلانغان ئادىتى مۇستاھاز بولۇپلا نېمە قىپتۇ؟ باشلىنىپتۇ. يەنى داۋاملىق توختىماپتۇ. توختىماي ئاشۇنداق بولسا، بىز بۇنى شەرئىي تەرەپتىن 10 كۈن بولغان ۋاقتىمىزدا باشلىغاندا تارتىپ، 10 كۈن بولغان ۋاقتىمىزدا دەرھال ئەمسە سىز بويىڭىزنى سۇغا سالىسىز، دەرھال پاكىز بولىسىز. رەسمىي ئەمدى سىز، ھېلىقى كىچىك، نارسىدە بالىدىن سىز چوڭلۇققا ئۆتۈپسىز، چوڭ بىر ئايالغا ئايلىنىپسىز. ئانداق بولغاندىن كېيىن سىز بويىڭىزنى سۇغا سېلىپ، تەرەت ئېلىپ، نامازنى شۇ ئوقۇۋېرىسىز، مەزۇرغا ئوخشاش. ھەر نامازنىڭكى ۋاقتىغا تەرەت ئالىسىز. ئۇ ناماز ۋاقتى چىقىپ كەتسە، تەرەت سىنىپ كېتىدۇ. رامزان بولسا، رامزاننىڭكى ئۆزىدە 10 كۈن بولغان ۋاقتى دەرھال بوينىڭىزنى سۇغا سېلىپ، قالغان كۈندە نېمە قىلىسىز؟ روزىڭىزنى شۇ تۇتىسىز دەيمىز، دەيدۇ ئەمدى. 10 كۈن دېگەن شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئادىتى 10 كۈندۇر. ھەر ئايدىن 10 كۈن ھېسابلايمىز. يەنى ھەر ئايدا بۇ قىز بالىنىڭكى باشتا ئادەت كۆرگەندىن باشلاپلا ئىستىھازە بولۇپ باشلانىپ كەتكەن بولسا توختىمايدىكەن. دارى قىپتۇ، نېمە قىپتۇ، توختىماي بولغان بولسا، بىز ئۇنى ئاشۇ ھەر ئايدىن بۇ قىز بالىنىڭكى ئادىتى 10 كۈن بولىدۇ. 10 كۈن بولىدۇ. 10 كۈن بولغاندىن كېيىن 10 كۈندىن قېلىپ قالغىنى، مەسىلەن، 20 كۈن. ئۇ قىز بالىغا نىسبەتەن نېمە؟ ئىستىھازە بولىدۇ. ئىستىھازە بولغاندا مەزۇر بولىدۇ. ئىستىھازە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭ ئۆزى ئىستىھازە بولغان ئاياللارنىڭكى ئاشۇ ھۆكمى بويىچە ئىشچۇ قىلىدۇ. يەنى ھەر نامازغا ۋاقتىغا تەرەت ئالىدۇ. شۇ ۋاقىت چىقىپ كەتكەن قەدەر پەرزنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سۈننەت، مۇستەھەب، قالغان نامازنى قازاسى قىلامدۇ، ئۇ چاغدا قىلىۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانچە كېلىپ كەتسە مەيلى ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامال بار ئۇنى كەلمەسلىكىنىچۇ قىلىدۇ. ئاندا بولغاندىن كېيىن ئاياللارغا نىسبەتەن ئەر كىشىلەرگە ئوخشىمايدىغان، مانا ئىشنىڭكى ئىككىنچىسى بولغان ئىستىھازىنىڭكى ھەققىدە بۇ تۈگىدى. ئەمدى ئۈچىنچىگە كەلدۇق. ئۈچىنچىسى قاۋۇن ئەھكامۇ نىپاس. يەنى نىپاسنىڭكى نېمىسى، ھۆكۈملىرى. يەنى ئايال كىشى تۇغقاندىن كېيىن كېلىدىغان نېمە بار؟ ئادەت بار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نىپاس دەيدۇ ئەرەبچىدە. نىپاس بولغاندىن كېيىن بۇ نىپاسنىڭكى ئۆزى بۇ ئاياللارغا خاس. مانا ئاشۇ بالا تۇغقاندىن كېيىنلا، بالا تۇغقۇش بىلەن بىللە باشلايدۇ ئەمدى. بۇ ھېلىقى ئادەتتە كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنى نىپاس دەيمىز. ھازىر بۇ پەسىلنىڭكى ئۆزى شۇنىڭغا ئالاقىدار بولغان نېمە ئۇ؟ ھۆكۈم. قانداق قىلىدۇ بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، النفاس الدم الخارج عقب الولادة. نىپاس دېگەن نېمە دەيدۇ؟ نىپاس دېگەن شۇ ئايال تۇغقاندىن كېيىنلا چىققان قاننىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ نىپاس دەيمىز. نىپاس دەپچۇ شەرئىي تەرەپتىن بۇنى بەكىتىمىز. ئەمدى بۇ نىپاسنىڭكى ئەڭ ئېزىنىڭكى چېگرىسى يوق. مەسىلەن، ئۇ ئايال تۇغۇپ، 2 كۈندە توختامدۇ، ھەمەن توختاپ قالامدۇ، 4 كۈندە توختاپ قالامدۇ، 10 كۈندە توختاپ قالامدۇ، 15 كۈندىمۇ، 20 كۈندىمۇ، ئۇنىڭكى مۇئەييەن چېگرىسىچۇ يوق. مۇئەييەن ئۆلچەم. مانچە كۈندە ئەڭ ئېزى مانچە كۈن نىپاسنىڭ دەيدىغان ئىشچۇ يوق. لېكىن ئۇ نىپاسنىڭكى ئەڭ كۆپى 40 كۈندۇر. قانچە كۈن بولىدۇ؟ 40 كۈن بولىدۇ. يەنى ئۇ ئايال بىرىنچى قېتىم تۇغقان بولسا، تۇغقان چاغنىڭ ئۆزىدە تۇغقاندىن كېيىن ئۇ بىر نەرسە ئايالدىن كېلىۋېرىپتۇ، كېلىۋېرىپتۇ ھېلىقى قان. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى توختىماي كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى 40 كۈندىن ئېشىپ كەتكەن بولسا، دەرھال 40 كۈن بولۇشى ھامان-ھاملا بوينى نېمە قىلىدۇ؟ سۇغا سالىدۇ. سۇغا سېلىپ، ئاندىن كېيىن يۇيۇنۇپ، بۇ ئايالنىڭكى ئۆزى شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ؟ ناماز ئوقۇيدۇ. قۇرئان ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، بۇ ئىشنى قىلىۋېرىدۇ، كېلىۋەرسۇن مەيلى. ئۇ كېلىۋەرگەندىكىن 40 كۈندىكى كەلگەننىكى ئۆزى ئۇ ئايالنىڭكى رەھىمىدىن كەلمەي بولمايلا، ئاشۇ جىنسىي ئەزانىڭكى مەلۇم بىر يېرىدىن كېسەل بولۇپ ياكى تومۇر بىر يەردە چاتاق چىقىپتۇ دەپ، ئۇ يەردىن كەلدى دەپ ھۆكۈمچۇ قىلىمىز. شەرئىي تەرەپتىن ئۇ نېمە بولىدۇ؟ ئايال پاكىزچۇ بولىدۇ. ئەمدى بىزدىكى ئۇيغۇردا بىر ئادەت بار. يەنى ئايال كىشىنىڭكى ئۆزى تۇغۇپ بولغاندىن كېيىن، مۇشۇنداق، 60 كۈن قوپماي يېتىۋالىدىغان. ھەتتا بۇ ئىشنى، ھېچقانداق ئىشنى قىلماي، بۇ تۈپتىن شەرئىي تەرەپتىن خاتا. شۇ ئايال تۇغقاندىن كېيىن، 5 كۈندىن كېيىن يا 10 كۈندىن كېيىن توختىغان ھامان دەرھال ئۇ ئايال قوپۇپ بوينى سۇغا سېلىپ، ناماز ئوقۇمىسا قەتئىي بولمايدۇ. 40، 60 كۈن دېگەن گەپ يوق. 40 چىقىرىش كېرەك، 40 چىقىرىش كېرەك دەيدىغان يەنە خاتا بىر چۈشەنچە بار. بۇ 40 چىقىرىش كېرەك دېگەن گەپنىڭكى ئۆزىدىن ئۇ ئايالنىڭكى ئادەت، ئۇ نىپاس. بالا تۇغقاندىن كېيىن 5 كۈن يا 10، 15 كۈندىن كېيىن توختاپ قالسىمۇ يەنە يېتىۋېرىپ، ھېچقانداق سۇغا سالماي، مەن مۇشۇنداق ئارام ئالمىسام بولمايدۇ دەپ، ئۇنداق قىلىشى تۈپتىن خاتا. چۈنكى شەرئىي شۇ ئايالغا نېمە دەپ بەكىتىپ بەردى؟ سىزنىڭ پاكىز بولىدىغان ۋاقتىڭىز ئاش ئادەت، نىپاس، ئاش قاچان توختىغان بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن سۇغا سالىسىز. بۇ شەرئىينىڭ ھۆكمى. ئەگەر ئۇنداق بولمىسا، بۇ ئايالنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ قىيامەتتە سورىغىچۇ تارتىلىدۇ. شۇ بۇ. شۇڭا ئۇنى توختاپ قالسىمۇ، يەنە ئۇنىماي، ھېچقانداق بىر ئىش قىلماي يېتىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن مەن 40-نى چىقارمىسام بولمايدۇ دەپ ئۇنداق قىلىۋېلىش، بۇ تۈپتىن خاتا ئىش. مەيلى يېتىۋالسۇن. مەيلى ئا نەرسە توختىغان قەدەر، نىپاس توختىغان قەدەر يېتىۋالسا مەيلى. ئۇ چاغدا يېتىۋېلىپ، ئۇ چاغدا ناماز ئوقۇماي قىلسا، ئۇ چاغدا شەرئىي تەرەپتىن رۇخسەت بېرىكلىك. ئەمما توختاپ قالغاندىن كېيىنمۇ يېتىۋېلىشنىڭ ئۆزى 40 كۈنگە يەتمىسەم بولمايدۇ دەپ، بۇ خاتا بىر چۈشەنچە. بۇنداق قىلسا قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى قاچانكى ھېلىقى يېڭى تۇغقان ئايالنىڭكى دېمى، نىپاسى 40 كۈندىن، مەسىلەن، بىر ئايالنىڭكى دېمى، مەسىلەن، بىر ئايالنىڭ دېمى 40 كۈندىن ئېشىپ كېتىپتۇ. ۋاھالۇكى، بۇ ئايالنىڭكى بىر بۇرۇن تۇغقان ۋاقتىمىزدا مۇئەييەن بىر ئادىتى باركەن. يەنى بۇرۇن بىر قانچە تۇغۇپتىكەن. بۇ ئايال بۇرۇن تۇغقان ۋاقتىمىزدا، مەسىلەن، 15 كۈن يا 20 كۈندە توختاپتۇ. توختىغاندىن كېيىن قاراپ باقسا، بۇ ئايال يەنە نېمە قىلماي، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يەنە توختىماي، ما قېتىم تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە 40 كۈندىن نېمە قىلىپ كېتىپتۇ؟ ئېشىپ كېتىپتۇ. ئېشىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ 20 كۈندىن ئېشىپ كەتكەن ئاشۇ ئادەتنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئىستىھازە دەيمىز. مانا بۇرۇن 20 كۈن توختىغاندىكىن، بۇرۇنقى تۇغۇتىدا، ھازىر ئەمدى 20 كۈندىن ئېشىپ، 40 كۈندىن ئېشىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا، ۋاي، 40 كۈندە ھېساب، بۇ ئىستىھازە دېمەيمىز، نېمە، نىپاس دېمەيمىز. ئۇ 20 كۈندىن ئېشىپ كەتكەننىڭ ئۆزىنى، يەنى 20 كۈن نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىستىھازە بولىدۇ. ئەگەر ئۇ ئايال ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇماي، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە خاتالاشقان بولىدۇ. 20 كۈن، ئاشۇ بۇرۇنقى مېنىڭ تۇغقان ۋاقتىم ئۆزىدە مېنىڭكى ئادىتىم 20 كۈن توختايدۇ، ئانداق بولسا مەن كېلىۋالسام ھازىر دەرھال مەن بويۇمنى سۇغا سېلىپ ناماز ئوقۇپ، رامىزان بولۇپ قالسا مەن روزا تۇتۇشۇم كېرەك، مەن قۇرئان ئوقۇشۇم كېرەك دېگەن ئىشنى باشلىشى كېرەك. ئەگەر ئۇ ئايال ئۇنى ئۇقماي، ھا، 40 كۈن دېگەنتى مەن دەپ ئانداق قىلىپ قالغان بولسا، ئەگەر ئاشۇ قەستەن بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭ قازاسىنىچۇ قىلىش كېرەك ئەمدى. نامازنىڭ نېمىسىنى قىلىدۇ؟ قازاسىنىچۇ قىلىدۇ. ئەگەر ئۇ ئايالغا بۇرۇندىن بىر مۇئەييەن بىر ئادىتى يوقكەن. شۇنداق مۇئەييەن بىر ئادىتى يوق. يەنى بۇرۇن تۇغقان ۋاقتى تۇنجى قېتىم تۇغۇپتۇ بۇ قىز بالا ئىكەن. شۇ بىرىنچى قېتىم تۇغۇلغان بولسا، ئۇنى تېخى بۇرۇن تۇغۇپ باقمىغان. ئاشۇنداق بىر ئايالكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئادىتى قان نىپاسى قانچە كۈن بولىدۇ؟ 40 كۈن بولىدۇ. يەنى 40 كۈن بولۇپ، بۇرۇن تۇغمىغانكەن. تۇغماي بۇ قېتىم ئاش كېلىۋېرىپتۇ. 40 كۈندىن ئېشىپ كەتكەن بولسا، بۇنى شەرئىي تەرەپتىن 40 كۈن ئەمدى سىزنىڭ ناماز ئوقۇمايدىغان، مانا روزا تۇتمايدىغان ئىشىڭىز ئەمدى تۈگىدى. دەرھال 40 كۈن بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىڭ؟ سىزنىڭ بىرىنچى قېتىم يا بۇرۇن ئۇنداق ئىش بولمىغاندىكىن، ئەمدى كېلىۋاتسىمۇ سىز ئەمدى بويىڭىزنى سۇغا سېلىپ، ناماز ئوقۇپ، مانا مۇشۇ ئىشنى قىلىسىزچۇ دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ دەيمىز. خوش، ئەمدى بۇ ئايالنىڭكى ئۆزى، يەنى بالىنى تۇغقان ۋاقتى ئۆزىدە بىردىن-بىردىن تۇغۇش ئەسلى نورمال، يەنى. بۇ ئادەتتە شۇنداق تۇغىدۇ. ئەمما قوش كېزەك تۇغۇلۇپ كەپتۇ. ئەمدى نىپاس، قوش كېزەك بالىدىكى نىپاس بىرىنچى بالىدىن، بىرىنچى بالا تۇغقاندىن كېيىنلا باشلىنىدۇ. مەسىلەن، قوش كېزەك تۇغدى دېگەن گەپنىڭ ئۆزى ئارقا-ئارقىدىن تۇغسىمۇ بولىدۇ. مەسىلەن، بىر كۈن يا ئىككى كۈندىن كېيىن بىر تۇغۇپ قالغان ئىشى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى نىپاسنىڭكى ۋاقتىنى قاچانلىق باشلايمىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بالىدىن ئەمەس، بىرىنچى بالىنىڭكى تۇغۇلغان ۋاقتىدىن باشلاپ، مەسىلەن، بۇرۇن 20 كۈندە توختىغان بولسا، بۇ قېتىم بىرىنچى كۈندىكى، بىرىنچى بالىنىڭكى ھېلىقى كۈندىن ھېسابلاپ 20 كۈندە توختىتىدۇ. ياكى بىرىنچى قېتىم تۇغۇلۇشى ئىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم تۇغۇت يېپىشى ئىكەن، تۇغقانكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قوش كېزەك تۇغۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قوش كېزەك تۇغقاندىن كېيىن بۇ ئايال توختىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى كۈندە، بىرىنچى قېتىم تۇغۇلغان بالىنىڭكى ئۆزىنى ھېسابلاپ، شۇنداقمۇ ئەمدى؟ شۇ كۈننىڭكى ھېسابلاپ، ئاندىن كېيىن 40 كۈن بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇنى دەرھال كېلىۋاتسىمۇ يەنە سۇغا سېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ نامازىنىچۇ ئوقۇيدۇ. ئىككىنچى بالىدىن ھېسابلىمايمىز دەيدۇ ئەمدى. بىرىنچى كۈندە ھېسابلىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم ئۇ ئايالنى قويۇۋەتكەن بولسا، مەسىلەن، بىرىنچى قېتىم تۇغقان ئايالكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئىددىتىنىڭكى چىقىشى ئايالنىڭكى، ئەرنىڭكى نىكاھىدىن تۇغۇت بىلەن بولاتتى. تۇغۇت بىلەن بولغاندىن كېيىن بىرىنچى بالىنى تۇغقاندىن كېيىن نېمىسىدىن چىقىدۇ؟ ئىددىتىدىن چىقىدۇ. ئىككىنچى بالىدىن چىقمايدۇ دەيمىز ئەمدى. ئىككىنچى بالا زادى تۈگەپ نېمە بولىدۇ؟ بۇ. ئەمدى، «والسقط الذي استبان بعض خلقه ولد» دەيدۇ. خوش. ئەمدى نورمال، ساق-سالامەت تۇغۇپ، مۇشۇنداق بولسىغۇ، ئىش مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى ئۆزى، مەسىلەن، قانداق بولىدۇ؟ مەسىلەن، ئېغىر ئاياق بولسا، مەسىلەن، بالا چۈشۈپ كېتىدۇ. يەنى چۈشۈپ كەتكەن بىر بالا ئىكەن، شۇ بالىنىڭكى بەزى ئەزالىرى ئاشكارا بوپتۇ. بەزى ئەزالىرى تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە چۈشۈپ كەتكەن بالىنىڭكى ئاشكارا بولغان بولسا، بۇنى مانا راۋۇرۇس ساغلام تۇغۇلغان بالا دەپ نېمە قىلىمىز؟ ھۆكۈمچۇ قىلىمىز دەيدۇ. يەنى بويدىن ئاجراپ كەتكەن ھېلىقى بالىنىڭكى، ئاشۇ بالىنىڭكى نېمىسىگە قارايمىز؟ بالىمۇ، بالا ئەمەس دېگەنلىكتە، ئاشۇ بالىنىڭكى، چۈشۈپ كەتكەن بالىنىڭكى ئاشۇ مۇنداق قاراپ، ما پۇتى ئىكەن، ما قولى ئىكەن، ما بۇرنى ئىكەن، ما قۇلىقى ئىكەن دەپ، ئاش مۇئەييەن ئاشكارا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بالا بولىدۇ. بالا بولغاندىن كېيىن بۇ ئايال ئاشۇنىڭ بىلەن ئاندىن نىپاسلىققا ئايلىنىدۇ. نىپاسلىققا ئايلىنىدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۆزىنى ئېرى قويۇۋەتكەن بولسا، ئىددەتنىڭ ئىچىدە بولغان بولسا، مانا ئاشۇ بالىنىڭ ئۆزىگە قارايمىزكى، بالىنىڭ ئەزاسى ئاشكارا بولغان، قۇلىقى ماۋۇ، پۇتى ماۋۇ دەپ ئاشكارا بولغان، شۇنداق بولغان بولسا، بۇ بالا بىلەن ئىددىتىچۇ نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىپ كېتىدۇ. مانا ئىددىتىچۇ چىقىپ كېتىدۇ. ئىددەت شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. مانا ئۇنىڭكى ئاشۇ ئەزاسى ئاشكارا بولغاندىن، ئۇ چاغ بالا بولغاندىن كېيىن، ئۇ چاغنى قانداق قىلىمىز؟ نورمال بىر بالا، مانا تۇغۇلۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ ئىسىم قويدۇق، ئۇنىڭ نامىزىنى چۈشۈردۇق. ئۇ بالىنىڭمۇ مانا ئەزاسى ئاشكارا بولۇپ، ما قۇلىقى ئىكەن، ما پۇتى ئىكەن، ما قولى ئىكەن دەپ، ما بېشىكەن دەپ ئاشكارا بوپلا شۇنداق چۈشكەن بولسا ئۇ بالا، مانا ئۇ بالا قانداق قىلىمىز؟ يۇيىمىز ئىمكان بولسا. ئۇنىڭدىن كېيىن ئىسىم قويىمىز. ئۇنىڭدىن كېيىنچۇ ناماز ئوقۇپ، تاراپ، نورمال بالىدەكچۇ ئۇنىچۇ دەپنە قىلىمىز. ئەمما ئۇ يەنە گەپ، يەنە ئېغىر ئاياق بالىنىڭكى، ئايالنىڭ ئۆزى ئۇ بويىدىن ئاجراپ كېتىپتۇ. ئاجراپ كەتكەن ۋاقتىدا ئۇ بالا ھېچقانداق بىر نەرسە ئاشكارا بولماپتۇ. يا قولىنى ئۇققىلى يا قولىنى، يا پۇتىنى. ئەمما شۇنداق بىر گۆشتەك، مۇشۇنداق بىر نەرسە چۈشۈپتۇ. چۈشكەن بولسا، ئۇ چاغدا ھېچقانداق ئەزاسى ئاشكارا بولمىغان بولسا، ئەزا ئۇققىلى بولسا، بىز ئۇنى بالا دەپ ھېسابلىمايمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى ئۇنىڭدىن كېيىن كەلگەن بىر نەرسە كېلىپ قالغان بولسىمۇ، ئۇنى نىپاس دېمەيمىز. نىپاس دېمەي، ئۇ چاغ دەرھال بوينى سۇغا سېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال ناماز ئوقۇيۋېرىدۇ. ھەم ئىددىتىمۇ ھەم چۈشمەيدۇ. شۇنداق ئىددىتىمۇ ھەم چىقمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىغا ئىسىم قويمايدۇ. ئاندىن كېيىن ئۇ چاغ نامازمۇ ئوقۇلمايدۇ. ئەمما بىر گۆش ھېسابىدا دەپ ئەمدى ئوبدانراق بىر يەرگە، يا بىر زىرائەتلىكنىڭكى قەبرىستانلىق بىر يەرگە ئاپىرىپ، ھېچنېمە قىلمايلا، ئاشۇنداق كۆمۈپ قويدى ئەمدى بىر ئادەم بولۇپ قېلىشنىڭكى ئېھتىمال بولغاندىكىن، شۇنىڭ ئالدى بولغاندىكىن، بۇنىڭدا ئەمدى ئادەم دەيلىسەك، ئاشكارا بولمىدى بىرەر ئەزاسى. ئانداق بولغاندىكىن، ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى كۆمۈپ بارىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بىزنىڭكى مانا بۇ ھۆكمىمىزچۇ، بۇ ئەمدى ئىسلام دىنىمىزدىكى ئاياللار ئۈستىدە مۇشۇنداق ئادەت كۆرگەن، ئىستىھازە بولغان، بالا تۇغقان ئاياللارغا ئالاقىدار بولغان قۇرئان ھەدىسنىڭكى ھۆكمىچۇ مانا مۇشۇ. بىز بويىچە ھۆكۈم ئەمەل قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا توغرا ئەمەل قىلغان بولىمىز. ئۇنىڭدىن كېيىن مانا ئاللانىڭكى ئالدىغا ۋاقىتنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا قۇتۇلىمىز. قۇتۇلۇپ، مانا مۇشۇ بويىچە قىلسا توغرا قىلغان بولىمىز. بۇنى غەيرىي قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىشچۇ قىلغان بولىمىز. ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ ئەر-ئايال، بولۇپمۇ ئايال قىزلىرىمىزنىڭ ئۆزىنى، مانا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭكى، ھەدىس رەسۇلۇللانىڭ ئومۇمىي مەزمۇنىنى مانا يىغىنچاقلىغان، مانا مۇشۇ ئەھكام بويىچە ئەمەل قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممىمىزنى تەقۋا، مۇتتەقى، ئالىم، ئامىل، مۇشۇنداق مۇجاھىد كىشىلەردىن قىلسۇن، ياخشى ئەخلاقلىق كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.